أزينا نفتوكم كبرى سمعتنا إزي أما أزر سماي زقرب راديو تيفن سلامنايو راديو تيفن سلامنا كل جزء كابس عشوعة فرعان كساب شمونته مشت يمحل علف كم وترو لهم سنبتون باستفلالي أقل تزقرب مدبنا كتكتاتلو بحقوس نقدمكم أبويتنا مدحينا يسوع كريستوس أجان سلامن أخذكم يخون كبرات تكتاتلتي راديو تيفن سلامنا بكل خرنعة عالم كينكم تكتاتل زلهم نلوم معنتي مبرح محبر أملاخ اتناي كبر نجوس كعد تخلو بزبل أرستي لوم معنتنا بهم قريبة زله سلزة تنعيس توهبني اتناي كبر نجوس كعد تخلو بزبل حسابنا كنكافل أبتنبيت إساياس معرف سوسا أصحدن كلتن برهان كواتيو كبر إجزاء كا واتيو الكي إمو تنس إبرهي نهت ألمات نمدري تقعد مان هزبتات يقلبو بو جناح إجزاء قبل عليخي كوات كبرون قبل عليخي كرأيو زبل حساب عند حرد أستوعلنا له برهان إجزاء نحنت محبر أزيو أجداس مخانو ردو نجاري محبر أملاخ كتبر تتسويع أزي برهان زبل حساب هلاو أملاخ أب عالم كتقلص أو كتكل كلام مالتي تبرهانتي أكلاو برهان زي كونس ملكتاوي هلاو أملاخ قدسنا أملاخ حق أملاخ فقري كوتا كبر أملاخ نام مأكل بيتا كتأتو أمو كم تأجزي أبهر أب سماي زأوج الله مخينا ختم ملالس نزي تتسويع من البات أب قدس صحف برهان زبل حساب نفولي هلاو أملاخ كم زوكل كلاتنا نردو حسابي له يحسب قويتانا نبرحينا يسوع كريستوس أنا برهان عالمي كم زبالة سلزي بيت كريستيان برهان كتكون كم زتت أوعت كنردة نخل ناي كريستوس برهان أبقى كنت أبارة تتسويعه نالبات محبر أملاخ اتبر هالو مجدخه انتايو زبل نجار نيشتاي كنري صبو كويني يسمعني نابتوان نعمل اختي قدم مخادي محبر أملاخ اتبر هالو مجدي أزي سفيه كم تيز حلف أوان حواتي بستفعل عليه مجدي زتنكفو وزنبرو نلوم معنتي قالك بالجن دسي بلني هذا محبر أملاخ تبر هالو مجدي بقدس الناي قدسنا ناي برهان مسرتي بيت كريستيان منفس علم ناتحوا وست برهانا ختت علمت زي كونس كابت منفس أملاخ زلوا ركب زت لعلة برهانا نادم أكخيد كابت منفس علم تحواس وت أدماء برهانا نادم قدسنا نابره كخيد كم زلوا قال أملاخ ينقرن بار تعتبر محبر أمن الساعة التنبر أبصدق التملالس أفراد أملاخ التنبر محبره كمود ما بحقون كتبره تتسويعه سلامنتاي برهان مسحقي أزيوز التأساسر حساب سلزلوه حقي كريستوسي سلزي محبر أملاخ نوانجيل بنتسهنا بحقي كتسبكون كتملخون كزمرلون نزنا جرزي تتسويعه اندحر دعا إذا محبر إذا بحقي زيت ملالس الله خوينا أب حقي اندحر دعا زيت مسرتت حاليا خوينا أبي وتا زفت أم نجر بزح نجراتيو كاب حق اندحر دعا رحقا نعلم كتمثل تفتن ويكا اتناي علم ممسالا أزيو سفيح أفدقا يخون مالتيو كمود ما اندحر دعا أب حقي زيت نبر كوينا كبر سب كاب كبر أملاخ بليت أو يرأي أفتبيت مالتيو كبر سب اندحر دعا أفتبيت نابلت أي خيدا اللو خوينو كبر أملاخ بؤمت أن بوتا ترأسينو منم كجبر أيكلني سلزي برهان مالت نحكي بزي فرحات مجلات مخانو كنردع نخل بسالساي مجدد ما بيت كريستيان اتبر حلو بفقري برهان أفقري إزقلت أملاخ فقري سلزي اتام حبر بزتفال عليه مجدي أبرهان الله تبل تدع خوينا بحقي زلاتو ناي فقري نجر كتري كتفتش رأسها حساس كتبل يجب أي مالتي سلزي تعتبره محبر كريستوس ما أكلا زجبرت قال أملاخ بنصهنا التسبخ بتصلات التنبر بفقر التقلت أب قدسنا التملالس نعلم زي تملس زي تمثل نخبر أملاخ دما التنبر مخانا كابزك على زي كنردع نخلينا انبقر محبر أملاخ برهان كتكونيا تتسويعا كنبل كلنا كريستوس بقى أبيلو نعلم كقلت أزدلي نجر كم زلو إنا كنردع زلنا اتم أبز مدرزي بهوت زلوا نتم أنتم زماتن زتن سأنبر نرأسهم من أنت كينبرو نسو بجا خلاتهم موت تباهلو أبقدس قالوا كمستتصحفة اتمنبارع بملؤ نتي من أنت زماتن زتن سأن قويتا مخانو كتردأن كتحسبن كتكال اللوا برهان ناي بروغرامات مبزح حيكونتن محبر أملاخ التقلت قالوا أب
ማሕበር ኣምላኽ ብዙሕ ፕሮግራማት ጻዕቂ ዝኾነ ፕሮግራማት ብምህላው ብርሃን ይግለጽ እዩ ማለት ኣይኮነን ብርሃን ናይ ፕሮግራም ወይ ከዓ ናብ ደገ እተርእዮ ምንቅስቃሳት ብኸምኡ ኣይልካዕን እዩ እቲ ብርሃን ዝልካዕ ህላወ ኣምላኽ ኣብ ማእከል ማሕበሩ ኣሎ ዶ ዝብል ሓሳብ እዩ ስለዚ እቲ ቀንዲ ዋና ብዛዕባ ብርሃን ክንዛረብ ተደኣ ኮይኑ ብህላወ ኣምላኽ ምንቅስቃስ ኣብ ህላወ ኣምላኽ ኮንካ ምዝማር ኣብ ህላወ ኣምላኽ ኮንካ ምስባኽ ኮታ ኣብ ኩሉ ምንቅስቃሳት መንፈሳውነት ካብቲ ስጋዊ ምንቅስቃስ ዝሓለፈ ካብቲ ስምዒታዊ ነገር ዝሓለፈ ኣብ ህላውነት ኣምላኽ ኮይና እትንቀሳቀስ እንድሕር ደኣ ኮይና እዛ ማሕበር እዚኣ ኣብ ብርሃን ከም ዘላ ክንርዳእ ንኽእል ኢና ማለት እዩ ስለዚ ማሕበር ኣምላኽ ብዙሕ ሰብ ስለ ዝኣከበት ኣይትበርህን እያ ብብዝሕ ሰብ ብምእካብ ብርሃን ዘሎ ኸይመስለና ኣብ ብዙሕ ሰባት ዘይኮነስ ኣብ ህላውነት ኣምላኽ እዩ እንታይ ዝርከብ ብርሃን ዝርከብ ስለምንታይ ክርስቶስ ንሱ ብርሃና ስለ ዝኾነ ገለገለ ሰባት ብምብዛሕ ሰባት ዝሕገሱ ኣይሰኣኑን እዮም ዋላ ኣገልገልቲ እውን እንተኾኑ ሰብ ክበዝሕ ከሎ ይሕገሱ ሰብ ክውሕድ ከሎ ከዓ ይጉህዩ ሰብ ክበዝሕ ከሎ ህላውነት ኣምላኽ ዘሎ ይመስሎም ሰብ ክውሕድ ከሎ ድማ ህላውነት ኣምላኽ ኣብቲ ማሕበር ዘየለ ኮይኑ ይስምዖ ገለ ጽቡቕ ምንቅስቃስ ናይ መዝሙር ተደኣ ሃልዩ ብጣዕሚ ህላውነት ኣምላኽ ከም ዘሎ ኮይኑ ይስምዖም እንድሕር ደኣ መዝሙር ዘየለ ከዓ ህላውነት ኣምላኽ የለን ኢሎም ይሓስቡ እዚ ግን ኣብቲ ደጋዊ ነገር ተርእዮ ዘይኮነስ ኣብቲ ውሽጣዊ ህላውነት ኣምላኽ ምንቅስቃሳት እዩ እንድሕር ደኣ ናይ ብሓቂ ኣብ ብርሃን ትመላለስ ኣላ ኮይና እዛ ማሕበር እዚኣ ብዙሕ ዓይነት ፈውሲ ብዙሕ ዓይነት ተኣምራት ብዙሕ ዓይነት ናይ እግዚኣብሔር ነገር ዝረኣየላ ማሕበር እያ ትኸውን ስለምንታይ ናይ ከድኩን መጻኾን ዓይነት ህይወት የብሎምን ማለት እዩ ኣብ ማእከላ ዝነብሩ ምእመናን ብምልኦም ከድኩን መጻኾን ዝብለሉ ነገራት የብሎምን ስለምንታይ እንድሕር ደኣ መጽኦም ክልወጡ ናይ ግድነት እዮም ክፍወሱ ናይ ግድነት እዮም ናይ ስጋ ፈውሲ በልዎ ናይ ነፍሲ ፈውሲ በልዎ ናይ መንፈስ ፈውሲ በልዎ ብፍጹም ዝኾነ ምጽንናዕ ረኺቦም እዮም ዝኸዱ ሎም ማዓንትስ ወላ ሓንቲ ነገር ኣይረኸብኩን ዝብልሉ ነገር የብሎምን ህላውነት ኣምላኽ እንድሕር ደኣ ኣሎ ኮይኑ ብሓቂ ክብሪ ኣምላኽ እንድሕር ተገሊጹ እዚ ነገር ዝክኸውን ናይ ግድነት እዩ ኣብ መዝሙር ዳዊት መበል 24 ምዕራፍ ካብ 7 ክሳብ 10 ዘሎ ሓሳባት እንድሕር ደኣ ርኢናዮ ናብቲ ዋና መልእኽተይ ይኣቱ ኣለኹ ኣቱም ደጌታት ርእስኻትኩም ኣልዕሉ ወናይ ዘለዓለም ደጌታት ልዕል በሉ እቲ ንጉስ ክብሪ እውን ከኣት እዩ እዚ ንጉስ ክብሪ መን እዩ እቲ ብርቱዕን ሓያልን እግዚኣብሔር ኣብ ውግእ ብርቱዕ እግዚኣብሔር እዩ ኣቱም ደጌታት ርእስኹም ኣልዕሉ ናይ ዘለዓለም ደጌታት ልዕል በሉ እቲ ንጉስ ክብሪ እውን ከኣት እዩ እዚ ንጉስ ክብሪ እዚ መን እዩ ጎይታ ሰራዊት እቲ ንጉስ ክብሪ ንሱ እዩ ይብል እዚ ክፍሊ ዝተወስደ መዝሙር ብዙሕ ኣረኣያ ዘለዎ መዝሙር እዩ እዚ ሓሳብ እዚ ብፍላይ እቲ ዋና ሓሳቡ ንጉስ ክብሪ ዝበሃል እግዚኣብሔር ብክብሪ ናብ መቅደሱን ናብ ልቢ ህዝቡን ከም ዝኣቱ ዝገልጸሉ ዘሎ መልእኽቲ እዩ እዚ ድማ ምስ ማሕበር ኣምላኽ ወይ ቤተ ክርስቲያን ብዙሕ ዘተኣሳስር መንፈሳዊ ትርጉም ከም ዘለዎ ክርዳእና ክኽእል ኣለዎ ምናልባት ኣብታ ዳሕረወይቲ ዝነበረ ጽዮንን ቤተ መቅደስን ጥራይ ዝተዘመረ ጌርና ከይንወስዶ ምስ ክርስቶስ ኣዝዩ ዝተኣሳሰረን ምስ ማሕበር ኣምላኽ ኣዝዩ ዝተኣሳሰረን መልእኽቲ ከም ዘለዎ ከነስተውዕል ይግባአና እዩ ምናልባት እቲ ደጌታት ዝብል እንታይ ዓይነት ምልክት ይዝህበና ኢልና እንድሕር ደኣ ሓሲብና ከም ምልክት ልቢ ማሕበር ክንወስዶ ንኽእል ኢና ኣቱም ደጌታት ርእስኹም ኣልዕሉ ዝብል ቃል ብቐጥታ ንደጌታት ከተማ ወይ መቅደስ ይዛረብ እኳ እንተሃለወ ግን ኣብ መዝሙር 27 ካብ ቅሬታ ኣብ መዝሙር 24 ካብ 7 ክሳብ 10 ኣብ መንጎ ናይ ብዙሓት መጽሓፍ ቅዱስ ተመራመርቲ ክገልጽዎ ከለዉ ዓሚቕ መንፈሳዊ ትርጉም ከም ዝህቦ ተረዲእ ኣለኹ ኣብዚ ጥቕሲ ዝተጠቕሰ ደጌታት بحد درجة أكلاو دقيتات أنتو خينو بحد درجة جنا مستراوي منفساوي ترجم كم زلوا إنا كنردع النخل من هالبعض أتقطعوا تاريخاوي ترجم الحرداء كيرنا داويت ناي كيدان تابوت نابسيون كأتو خلو بزت تزمر مزموريو زبحال أتوم دقيتات ناي كتمات إيون وي ناي مقدس دقيتات كونو خمس خلون يزرب أبز سألوا الزرار بازي دقيتات كبر أملاخ نمقبال رؤسهم كالعلو خمزلو وميو تساوي زغرب اللهم زلو أتم دقيتات رؤسهم العلو اتناي نقص كبري من انت انتاي كقبر من انت خاطو زبل حسب كم زلو كن رداء نخلينا مالتي بغال عيشة نخدم ما أتم دقيتات راي إلو تأتو أيبالن انتاي دا وناي زل ألم دقيتات إلو دما أزيوخ أكتر روخ الله نري أزي دقيتات إلو نايزل علم دقيتات مبالو هو أتم دقيتات زل علم أو دقيتات زبل حساب تتأمير زخير مخانو
እቲ ደጋው ጥራይ ዘይኮነስ መንፈሳውን ትርጉም ከም ዘለዎ ክርዳአና ክኽእል ኣለዎ ማለት እዩ ብመንፈሳዊ ትርጉሙ እቶም ክልተ ደጌታት እንታይ ይውክሉ እንድሕር ዳኢልና ደጌታት ልብ ሰባት እዮም ዝውክሉ ምናልባት ኣብ ራእይ ዮሐንስ 3:10 ኸይድና እንድሕር ዳኣ አንቢብናዮ እንሆ ኣብ ደገ ደው ኢለ ኳሕኳሕ የብል ኣለኹ ኢሉ ነታ ማሕበር ክዛረባ ከሎ ንርኢ እምበኣር ነታ ማሕበሪዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እንሆ ኣብ ደገ ደው ኢለ ኳሕኳሕ የብል ኣለኹ ዝብል ዘሎ እዚ ጥቕስ እዚ ንሓደሽቲ ነፍሳት ዝጥቀስ ጥቕስ ዘይኮነስ ነታ ኣካሉ ዝኾነት ማሕበር እዩ እንታይ ገይርዋ ተዛሪብዋ ስለምንታይ እዛ ማሕበር እዚኣ ንክርስቶስ ኣብ ደገ ኣውፅያቶ ከም ዝነበረት ኢና እንርዳእ እቲ ናይ ክብሪ ንጉስ ግቡእ ቦትኡ ስለ ዘይሓዘ ኣብ ኣፍ ደገ ስለ ዘውፅኣቶ ኣብ ኣፍ ደገ ኮይኑ ድማ ክፈትለይ ክብል ከሎ ክንርዳእ ወይ ከዓ ክነስተውዕል ንኽእል እምበኣር እዚ ናይ ክብሪ ንጉስ እዚ ከኣቱ ኣለዎ እዚ ናይ ክብሪ ንጉስ እዚ ግቡእ ቦትኡ ክሕዝ ክኽእል ኣለዎ እዚ ናይ ክብሪ ንጉስ ግቡእ ቦትኡ እንድሕር ዳኣ ዘይሒዙ እቲ ብርሃን እንብሎ እቲ ኩሉ መንፈሳዊ ነገር ኣብ ሰማይ ዘሎ ንቤተ ክርስቲያን ዝተመደበላ ነገር ክትረኽቦ ኣይትኽእልን እያ መጽሓፍ ቅዱስና ብብዙሕ መገድታት ንማሕበር ኣምላኽ ብዙሕ ተስፋታት ሂብዋ እዩ ኣብዚ ምድሪ እዚ ክትወርሶ ዘለዋ ኣብ ሰማያት ክትወርሶ ዘለዋ ነገራት ኩሉ ብደንቢ ተጻሒፉልና እዩ እምበኣር ነዚ ተስፋታት እዚ ክንወርስን ንዓና ክንገብሮ ናብ ህይወትና ከነምፅኦ እንድሕር ዳኣ ኮይኑ እዚ ናይ ንጉስ ክብሪ እዚ ግቡእ ቦትኡ ክሕዝ ክኽእል ኣለዎ ክርስቶስ ናብ ልብ ሰብ ከኣቱ ይደሊ ኩሉ ግዜ ኣብ ወፃእ ንዘለዉ ይኹኑ ኣብ ውሽጢ ቤቱ ንዘለዉ ኩሉ ግዜ ልቦም ይደሊ እዩ ልብኻ ሃበኒ ዝብል ጽሑፍ ኣሎ ወደየ ልብኻ እንታይ ግበረኒ ሃበኒ ስለዚ ልዕሊ ኩሉ ንልብና ይደልዮ እግዚኣብሔር ካብቲ ንሕና እንገብሮ መንፈሳዊ ምንቅስቃስ ይኹን ኣገልግሎት ይኹን መዝሙር ይኹን እቲ ዝዓበየ ነገር እግዚኣብሔር ንልብና እዩ ዝደልዮ ብልብና ኣቢሉ ድማ ብድሕሪኡ ዕዮታቱ ክገብር ይኽእል እዩ ስለዚ እቲ ቀዳማይ ደገ ናይ ልብ ደገ ክኸውን ይኽእል እዩ ንሱ ድማ ሓሳብ ሰብ ፍቓድ ሰብ ሕልና ሰብ መንፈሳዊ ህይወት ናይ ሰብ ከጠቃልል ከም ዝኽእል ክንርዳእ ንኽእል ኢና እምበኣር ነዚ ኩሉ ንንጉስ ክብሪ ክኽፈት ኣለዎ ሓሳብ ሰብ ንንጉስ ክብሪ ክኽፈት ክኽእል ኣለዎ ካብ ናቱ ሓሳብ ወፂኡ ናብቲ ናይ ንጉስ ክብሪ ሓሳብ ክኣቱ ክኽእል ኣለዎ ካብ ፍቓዱ ወፂኡ ናብ ፍቓድ ኣምላኽ ክኣቱ ክኽእል ኣለዎ ካብ ሕልንኡ ቀቲሉ ካብ ምምልላስ ብሕልንኡ እናተወቕሰ እናተመልሰ ንሕልንኡ ድማ እናሰምዐ እቲ ናይ ግብሪ ንጉስ ቦትኡ ክርከብ ክኽእል ኣለዎ ኣብ መንፈሳዊ ህይወት እውን ልክዕ በቲ ንሱ ዝኸዶ ዘሎ ጎደና ክኸይድ ዘይኮነስ ከምቲ ዝተጻሕፈሉ መሰረት መንፈሳዊ ህይወቱ ክመርሕን እቲ ናይ ንጉስ ክብሪ ድማ ቦትኡ ክሕዝ ክኽፈተሉ ክኽእል ኣለዎ ክቡራት ተኸታተልቲ እዚ መደብ እዚ ሎም መዓንቲ እምበኣር ብሓደ ነገር እዩ እግዚኣብሔር ዝብድሃና ዘሎ ከምቲ ኣቐዲሞም የሕዋተይ ዝገለጽዎ ምናልባት ማሕበር ኣምላኽ ክንብል ከለና ብእኩባት ጥራይ ክንሓስብ ዘይኮነስ ናይ ግላዊ ህይወትና ክንሓስብ ብናይ ግሊ መልእኽቲ ንቕበል ከም ዘለና ተሰሚዑና ነዚ ቃል እዚ ክንከታተሎ ይግባአና እዩ እምበኣር ነፍሲ ወከፍና ሎሚ እዚ ናይ ክብሪ ንጉስ እዚ ኣብ ህይወትና ከይኣቱ ኣብ ቤትና ከምኡውን ኣብ ማሕበርና ከይኣቱ ከልኪልዎ ዘሎ ነገር እንታይ ኮን ይኸውን ስለዚ ኣቱም ደጌታት እቲ ናይ ንጉስ ክብሪ ከኣቱስ እንታይ ግበሩ ልዕል በሉ ክፈቱ ንሱ ናብ ቦትኡ ይእቶ ግቡእ ቦትኡ ይሓዝ ኢሉ እግዚኣብሔር ሎሚ መንፈሳዊ ዝኾነ መልእኽቱ እንታይ ገብረና ኣሎ ይህበና ኣሎ ገለ ዘይከፈትናሉ ነገር ተደኣሃልዩ ሎሚ ክንከፍተሉ ብፍቕሪ ኣምላኽ እግዚኣብሔር ብቓሉ ገይሩ ይዛረበና ኣሎ ከምቲ ነታ ማሕበር ዝተባህላ ኣብ ኣፍ ደገ ደው ቤት ኢለ ኳሕኳሕ የብል ኣለኹ ከም ዝበለ ሎሚ እውን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ኣፍ ደገ ኮይኑ ኳሕኳሕ የብል ከይህሉ ቦትኡስ ኣፍ ደገና ጥራይ ሂብናዮ ከይንኸውን እቲ ናይ ውሽጢ ነገራትና ንኻልእ ሓዚእናዮ ከይንኸውን ርእስና ክንፍትሽን ክንርእን ጎይታ ሎሚ ምስተውዓልን ጥበብን ይሃበና በቲ ካልኣይ ሸነኹ ድማ ደጌታት ሰማዩ እዚ ደገ እዚ ኣብ ሓድሽ ኪዳናዊ ትርጉም እዚ መዝሙር እዚ ምስ ዕርገት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝተሓሓዝ ነገራት እዩ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ምድሪ እዚ ኣብ ዝመላለሰሉ ዝነበረ እዋን ብዮሐንስ ክጥመቕ ኣብ ገሊላ ምስ መፀ ብድሕሪኡ እንታይ ክኸውን ከሎ ኢና ንርኢ ሰማያት ክኽፈት ከሎ ኢና እንርኢ ቅድሚኡ ብዙሕ ዘመናት እዚ ሰማያት ናይ ምኽፋት ነገር ኣይነበረን ጎይታ ኢየሱስ ክርስቶስ መፂኡ ግን ሰማያት ተኸፊቱ ስለምንታይ ንሱ ንሓጢአት ደቂ ሰባት ኣብ ነፍሱ ጽዒኑ እቲ ንሕና ክንኮኖ ዝግብአና ኮይኑ እቲ ናይ ሰማይ ነገር ኩሉ ደጌታት እንታይ ገይሩልና እዩ ከፊቱልና እዩ
كمتي أب قدم أبولي كيدان زقبر زنبر عينت مسوعتات ناب سماي زيبت صح ويكا أب زمدرز تراين حلنا من صح زقبر زنبر لو مجن كاب حلنا من صح زحلف الدم يسوع كريستوس ناب سماي تحيزنا كأتو كم زخ على مسنا يسوع كريستوس أرجت زتحازي سلامتاي قوي يسوع كريستوس كله نجاراتو أبز مدرزي مسودة ناب سماي تاي جبره لنا عرجيب لنا ناب تسماي بيت مقدس تاي جبره أتويب لنا تدقيتات تخفي تلو مالتي زي أبيري مسكن ما نم ناب سماي عرج كهنا يبولي كداني يلن قوي يسوع كريستوس كن لك كهنا كوينو ناب سماي تنتاي كوينيو عري قلناي بار كريستوس كموتات مستنسة ناب سماي تاي جبره عرجة شعوم الأختي كم زيبلو أتم دقيتات رؤسهم تايقبرو العلو أتم دقيتات ناي سماوي كبر مأتويو سلازي دقيتات تايقبرو كفتو الناتا بحالة دقيتات تغفيتلو أبتقبو بوتو إدم محيزو أو إدم ما انتانا لو من تايقبرالو يمالي دالو زي أبهيري مسكن كبر خلونا أملاخنا يخون بقار إذا دقيتات إذا كابل بسب زي جمر كوينو نفس سمايات قدسو دم مازخيديو سلازي أبز مدرز زلنا سبات دم لبنا تزي كفيتنا حسامنا فقادنا نزقوي تاز انت زي هيبناسي اتناي سماي نجر كله تايقونا نايكلنيو كغفتلنا ايكلن ايو قويتا يسوع كريستوس بز مدرز حليفي تناي سماي نجر تخفيتلو نحناون أبز مدرز زلنا لبنا كنكفت حسابنا فقادنا كله دم نقويتا كنهبمو اتناي نقوس كبري قبو بوتو كعز بدحريو اتبرخت كاب لعلي كاب سماياتو نابانا تايز قبر زمت እግዚአብሔር ይመስገን ከምቲ ኣብ ትንቢት ኢሳያስ 61:2 ተጠቂሱ ዘሎ ብርሃንኪ መጽኡ ክብር እግዚአብሔር ካ ወጽኢልኪ መተንስ እንታይ ግበሪ ብርሂ ተባሂሉ ከም ዝተጻሕፈ ስለዚ ብድሕሪኡ ምብራህ ይኾነልና ብድሕሪኡ ንብዙሓት ምብጻሕ ንብዙሓት ድማ ከምቲ እግዚአብሔር ዝደልዮ ዓይነት ህይወት ናብራን እናኸና ወንጌልና እናስፋሕና ኣብዚ ምድሪ ድማ እታ ማሕበር ከቢራን ኣብ ኩሉ ነገር ድማ ገዚኣን ክትከይድ ይኽእላዩ እዚ ናይ ክብሪ ንጉስ እዚ ኣብ ማእከላ ብምልኣት ስለ زلو أبتقص خلطاون كم زيلو إنه تصلمات نمدري تقادمان حزبتات انتاي قبر يوغل ببيلو الله أحمد صغلي تصلمات نجار كما تصغليو بزح تقامات بزح شجرات كما تصغليو جناح اتناي نقص كبري مس أصل زغانة نخلو زمت مكران شجر ندما إيه صاحب كيد كم تخل أبزق على زي كبر حالنا يخليو أبقلنا بلوه كمود ما بمحبر درجاون بلوه زخانة يخون زمت تصلمات يخون طاقة يخون مكران شجر كما زح خليو جن إذا ناي كبر نقص زي بوت عند حرد حيزو فتسيمو تاين خونينا أين ودقنينا كم قلة سبع أين ودق كم محبرون أين ودقنينا سلز حدا نجارد اللي نالو إذا ناي كبر نقص زي نابوتو يتا إذا ناي كبر نقص زي نخاتو دما دقيتات تاين نقبرلو نخفتلو العلو لله رأسهم تاي قبرو العلو كابتي نعو زي تعمل زي متشئن بوتا زي هو النجار تاي قبرو كاو العلو كابو وصو نعو زمتش نجار غيركم تدقن تاي قبرولو كفتلو زي أبهر مسكن سلازي إذا دقيت عز أنت تخفيتو عبتي زقبة بوتو عند حدا حيزو نحن دما اتكاب إجزي أبهر زتدالو لنا برخت كنورس نخلينا مالتي إذا دقيت هتزي عمي مستر زلوي عم صحاب قدسنا من البات دق زبل حسابون بخال إشانخس نايسلت أنا ملكت كم زغنة عم صحاب قدسنا كنرخبون نخلينا دق نايسلت أنا ملكتي سلازي أتوم كل تدقيتات زي أتوم كنريهم كلنا ناي مدراو دقيتات لبسبن محبر سامم كاون كله ناي سماي دقيتات ما زل ألم أو خبر أملاخ زقلت ألون زقهدلون نابانا زمت ألون كاون كله سلازي اتناي مدر دقة مالت لبسبات عند حرتخافيتو نابتي ناي سماي نجوس كبر زلوا بوت هادما تاي خوني مالتي يخفتي زي أبهري مسكن سلازي إذن حردات خفيتو ناي لب عمنتي نجارات عند حردات كفتيلو سمايا وخبري أبتا محبر نتاي نخونا متس نعبل لنا عبل لي متس زي أبهر مثل لبي يقول دايو لب نحر تريرو لب نحر كم تزقبع زي كوينو لب نحر دعان زي أبهر زمتش نحر دعان زي كوينو إذن ناي كبر النجوس زي باتو أكع زي كلنيو زي أبهر بحيلي أيكون عندما كعتو زدلي بتعمق زي أبهر جواز وانا أملاخ يزلنا فقادنا يدليو دقق خفت يدليو سلازي رؤسهم العلو إذا مالتو تعبيت انتاي قبرو أواردو كابيواتكم زلو تعبيت زغانا نقر انتاي خونو أواردو أبتحت أقرهم يرقت بتعبيتنا بأملاخ النقربكا اتكاب اقزي أبهر كما تسألك تتصبيو زلخا برخت كما تسأي كألني دق سماي كخفتها أي كألني تعبيت أبزلو سمايات مخفات زبها النقر يلن سمايات زغفت أبتم تحوتات سبات مخانو إيو قال أملاخ بستفعل عليه مجدي زنقرنا أبتا صنعت إيد أملاخ تحت بالوما نصر ما بيجزي أنت حجبركمي لعل كبلوكمي زبل سلازي كم قلة سب كم محبر لعل كبلنا ترى أخوينو
تعبيت كاب هيوتنا أنتي كخون جبايو كواردي جبايو لبهم دم أنتي جبرو كفتو نخبر أملاخ بوت هابو ناتاتكم كبريت أو أبلوا زبز حبز مدرزي أشجير زلوا كبر جزار سناي نخبر جزار سنا كنم ماقوت نخبر جزار سنا خنبر نخبر جزار سنا أزنة كنبل تماقوت خم زي بلنا بعلنا تماقوت تخينا كبرنا خنملس نحسب بخمس زمات كبر جني يلن أجزي أبيهري تماقوت يا أجزي أبيهري أبقى أجزي أبيهري وانا ناي كل نجاراتها ناي بيت خريستيان سلام تاين حردا الكومني أبتقص شوعتن أبتقص شعتن تدقاقيمو استقلت أكالال إذي أمت حق قدسنا أزي أقدس نجار مخاني إذا قلت لنا أنت حردا يدقاق مع الله خينو اتمال أختي سأنكر مخاني إذا رد عنا نجوس كبري بحيلي متس الله يزبل لنا سلازة نجوس كبري متس سلازة الله كل عنقفات كوك قد الله كل دقاق خفت الله نجوس كبري برقص إمتس الله تدالو زبل مال أختي إذا الله سلازة نفس وكفنا خندالو نفس وكفنا لبنا خنكفر نفس وكفنا تعبيتنا خنوارد نفس وكفنا لبنا خفيتنا بتحتنا أبكر أملاخ كنقرب إذن حردا الله خينو نايب حق أجزي أبهير قبوا بتو تدحيزو نايب حق إذا نقرأكم زلخو كابزق على زتلا عليه هوتنا كغيري بيتنا كغيري محبرنا كغيري كل زلو نقراتنا كغيري محبر أملاخ نايب حق فتون زخنة فوس الترخبلو إزي نقص كبري قبوا بتو مزحزي نزي نقص كبرزي الناس مرنا له نسوقن من البات أب أفدق خينو كح يبل كهلو بزعباز نقص كبري الناس بخنا جنا خنسو أب أفدق كهلو خن تنقق يجب عناي إذناي ممتع كبر أملاخ عبيتو محبر أملاخ ننقص كبري كتك أبابلو يأدوا ختال الكم زلوا كل جزء انتاي كتقبر الله يأدوا ختال الكم زلوا أنا بجزء أرسي والحنت نجار يبلين هلا ونت كايد لين له ناي كبر نقص ملا أبز بيت النابلت كل جزء كتعدوا ما يجباي داويت كزارب كلون تايلو إذناي نقص كبر زي ماني إلو حتيتو داويت نزحتو زي ما بعلون مليس والله برتعن حيالن اجزي أبهري له والله أي ناي نقص كبرينا نتصبه نحرد عنا إذا برتعن حيالن زخنا ناي نقص كبرينا نتصبه إذا أملاخ زي بحيلة رايزة يكونس بقدسنا كبرن زي تبل أمخانوق على أملاخ ينقرناي كبر مالت كبدت منفساوي هلونا أملاخ مالتي هلونا أملاخ أبيتو نحرد كبيدو أو أجان أنت أو كبلو أي كلني كل أكوي نجات أو كبل أي كلني كبر إجزي أبير مسمت حاتيات يقلتيو مس حاتيات من مللاس يلن مس حاتيات مخاد يلن مس أملاخ زي خبر حميتن كال نجاراتات من مللاس يلن نفس وكف سب تخبرتي نحاتياتو سلز قلتو أبكر ما أملاخ بنس حوادي قن تايجبر يملالس مالتي نبي إسحاق عم عرف شدشت كم زيل الله بتنقص أزياء زموت العمت نجزي أبير قبل علز بلن بريخ بوتا خوين انتاي جبركو رئيخ ويلو سلازن اجزي أبير انتاي رئينا عين مو ويليت أفأكو أنا حتى أتنياي إلو رأسو كوارد كله إنا أنري حمش لما عرفت تنبيو أبز أوان الزقن نايب حقي اتخبر اجزي أبير سلاز رأيو قد اجزي أبير سلاز رأي رأسو دم انت جبر كوارد تحت كبل حتى أتي دمسس اللي كبل كله نري حتى أتو دم كابتو قد اتوسيدو دم أفكات أريل كحتى أتك الرحاق الكامس بلو دم بدحريو نمن كل إخي خبل كله جزي أبير نعيل أخني له بدفرت كوتس كله إنا أنري لومي مسحات أتكون كان عيل أخني زبحال له زلوا زمني مس أبس أخلخا مس بزح شجر كلكا مس بزح نجارات نهلخا أنا إتبرتو أنا إتحيال نعيل أخني أنا إكخيد زبحال له زلوا زمن إذا زمن زيو جنا خنا يبحق كبر أملاخ ندحر دع وريدو حات أتي قلت صدق يبره هزب ما يلوت تمتاو نايت نجس عوت زلوا نجار مخانو كابزي كنردع نخلينا كبر خلو نأملاخنا يخون كبرات تغتاتلتي إذا ما دبزي إنبقر إذا ناي كبر نجس زي برتعن حيالن إجزي أبير برتعن حيالن تراي مخانو زي كونه دم أوجرون انتايو برتعي أوج برتعي إجزي أبير أوج برتعيو أب كله منفساوي وقعت أب هوتنا زمت أم محبرو زمت نمحبرو كسعرا نمحبرو دم أب تعتقد صورو كأتوا أي كلني سلامتاي إجزي أبير أوج برتع سلازغانه إذا وج زي أكلاوي وج إلنا تراي كين حسبه قبل علي منفساوي نجرات قبل على حتات قبل على سيطان قبل على موت قبل على كله علامات منفساوي نجرات كله زي سعر قويتا يزلنا
ስለምታይ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ በቲ ናይ መስቀሉ ናይ ትንሳኤን ናይ ሞትን ነገራት ብሙሉእ እንታይ ገይሩ ወይ ንሞት ስዒሩ ወይ ንኃጢአት ስዒሩ ወይ ንነገራት ኩሉ እንታይ ገይሩ ወይ ስዒሩ ወይ ስለዚ ንሱ ስዒሩ ስለዝሓለፈ ኣብቲ ስዒሩልና ዝሓለፈ ክንመላለስ ኢና እግዚአብሔር ነዚ ኣፍ ደገዝ እንታይ ገይሩልና ከፊቱልና እምበኣር እዚ ናይ ክብሪ ንጉስ ቦትኡ እንድሕር ደኣ ሒዙ ኣብ ልዕሊ ኃጢአት ኮነ ኣብ ልዕሊ ሰይጣን ኮነ ኣብ ልዕሊ ሞት ኮነ ማሕበር ኣምላኽ እንታይ እናገበረት እያ ትኸይድ እናሰልጠነት እያ ትኸይድ ዋላ ኣብታ ዘላታ ከተማ ኸማን እንድሕር ደኣ ናይ ብሓቂ ኃጢአት ገኒኑ በደል ዓመፅ እንድሕር ደኣ ገኒኑ ኸማን ንሳ ብምህላዋ ጥራይ እንታይ ክትገብር ትኽእል እያ ንሳ ብምህላዋ ጥራይ ነቲ ዝመፅእ ናይ ዓመፅ ነገር ጠጠው ከተብሎ ትኽእል እያ ነቲ ዝመፅእ ናይ ዓመፅ ነገር ነቲ ናይ በደል ነገር ነቲ ዘይመንፈሳዊ ነገራት ኣብታ ከተማ ዘሎስ ጠጠው ከተብል ስልጣን ከም ዘለዋ ካብዚ ቃል እዚ ክንርዳእ ንኽእል ኢና እዚ ምስና ኢየሱስ ክርስቶስ ብዙሕ ህይወት ዝተኣሳሰር ምዃኑ ኢና እንርዳእ ክርስቶስ ብመስቀልን ትንሳኤን ንኃጢአት ሞት ስዒሩ እዩ ስለዚ ኣብ ክርስትና ህይወት ንማሕበሩ ዓብ መልእኽቲ ዘለዎ መዝሙር እዩ እዚ መዝሙር እዚ ንክርስቶስ እዩ ኣብዚ እንታይ ገይርዎ ዘሎ ንናይ ዓወት ክርስቶስ እዩ ዘንጸባርቕ ዘሎ ዘርኤና ደሎ ማለት እዩ ስለምንታይ ኣብ ልዕሊ ኃጢአት ኣብ ልዕሊ ሰይጣን ኣብ ልዕሊ ሞት እንድሕር ደኣ ክስዕር ክኢላ ማሕበር ኣምላኽ እዚ ድማ ብክርስቶስ ኢየሱስ ዝረኸበቶ ስለ ዝኾነ እቲ ዓወት ብክርስቶስ ኢየሱስ ከም ዝተረኽበ ክንርዳእ ንኽእል ማለት እዩ ምስ ማሕበር ኣምላኽ ዘለዎ ርክብ ብጣዕሚ ብዙሕ ነገራት ምዃኑ ክንርዳእ ንኽእል ኢና ኣብ ተቐዲመ ዝበልክዎ ማሕበር ኣምላኽ ኣብ ቅዱሳት ጽሑፋት ከም መቕደስ ኣምላኽ ተባሂላ እንታይ ጌራላ ተጸዊዓላ ስለዚ እግዚኣብሔር ኣብ ማሕበሩ ክነብር እዩ ዝደሊ በፂሑ ክኸይድ ኣይኮነን ዝደሊ ተሳቲፉ ክኸይድ ጥራይ ኣይኮነን ዝደሊ ርእያ ኣቢሉ ክኸይድ ጥራይ ኣይኮነን ዝደሊ እግዚኣብሔር ኣብ ማእከል ማሕበሩ ክነብር እዩ ዝደሊ ምስ ህዝቡ ክነብር እዩ ዝደሊ ሎሚ ናይ ሓንቲ መዓልቲ ናይ ሓንቲ ሰንበት ወይ ናይ ሓንቲ መዓልቲ ካብተን መዓልታት ጥራይ እግዚኣብሔር ባሪኹና ኣሜን እንብለሉ ዘይኮነስ ኩሉ ግዜ እግዚኣብሔር ኣብ ማእከል ማሕበሩ ክመላለስ ኣብ ማእከል ማሕበሩ ድማ ክህሉ ኣብ ማእከል ማሕበሩ ኮይኑ ክሰርሕ ክዓይ ኣብ ማእከል ማሕበሩ ኮይኑ ድማ ክብሩ ክወስድ ኣብ ማእከል ማሕበሩ ኮይኑ እውን ንህዝቡ ከጸናንዕ እዩ ዝደሊ እግዚኣብሔር ከምኡውን ማሕበሩ ንኽብሩ ኩሉ ግዜ ዝተዳለወት ኩሉ ግዜ ዝነቕሐት ክትከውን ከም ዘለዋ እዚ ድማ ልቢ ኣምላኽ እግዚኣብሔር ዝደልዮ ነገር እዩ ስለምንታይ ንሱ ክብሩ ክገልጽ እዩ ዝደሊ ንሱ እንድሕር ደኣ ክብሩ ገሊጹ ኃጢአት ዝበሃል ነገር የለን ዓመት ዝበሃል የለን ሕማም ዝበሃል የለን ነገራት ኩሉ እንታይ እናኾነ እዩ ዝኸይድ ነገራት ኩሉ እናተዋሕጠ በቲ ክብሪ ኣምላኽ እዩ ዝኸይድ ሓደ ነገር ክነግረኩም እፈቱ ኣብ ኣርባዕቲኡ ወንጌላት ከድና እንድሕር ደኣ ርኢናዮ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ኣብ ዝኣተወ ቦታ ኩሉ እንታይ ይኸውን ነይሩ ለውጢ ይመጽእ ነይሩ ለውጢ ይመጽእ ነይሩ ኣብ ዝኣተወ ቤትሲ ዝሓመመ እንተሎ ይፍወስ ነይሩ ኣብ ዝኣተወ ቤት ዝሞተ ነገር ተዳሃልዩ እንታይ ይኸውን ነይሩ ትንሳኤ ይረክብ ነይሩ ቃል ኣምላኽ ክነግረና ከሎ ሓማት ጴጥሮስ ድማ ሓሚማ ነበረት ይብል ናብ ቤታ ምስ ኣተወ ብድሕሪኡ ድማ ምስ ጸለየላ ንሳ ድማ ተፈዊሳ ብድሕሪኡ ተሲኣ ድማ ኣገልገለቶ ይብል ትርእይዎ ኣለኹም ክርስቶስ ኣብ ዝኣተወ ክብሪ ኣምላኽ ኣብ ዝኣተወ ለውጢ ክህሉ ናይ ግድነት እዩ ኣልዓዛር ሞይቱ ምስ ጸንሖ ኣበይኹም ኣንቢርኩሞ ዘለኹም ኢሉ ቀጥታ ናብ ገዛ ናብ በዓል ማርታን ማርያምን ኣይከደን ኣብ ደገ ጸዊዑ ኣበይኹም ኣንቢርኩሞ ዘለኹም ኣነ ትንሳኤን ህይወትን ክህቦ እየ ክብል ከሎ ኢና ንርኢ ስለዚ ኢየሱስ ክርስቶስ ኣብ ዘለዎ ትንሳኤን ህይወትን እዩ ዘሎ ኢየሱስ ክርስቶስ ኣብ ዘለዎ ክብሩ ኣብ ዘለዎ ኩሉ ለውጥ ኣሎ ማለት እዩ ስለዚ እዚ ክንብህጎ እዩ ዘለና ናይ ብሓቂ እዚ ናይ ክብሪ ንጉስ እዚ ቦትኡ ድሒዙ ኣሎ ኣብ ማሕበርስ ቦትኡ ድሒዙ ኣሎ ማሕበር ኣምላኽ ክትበርህ ብርሃና ደሚቑ ክወፅእ እንተ ደኣ ኮይኑ እዚ ናይ ክብሪ ንጉስ እዚ ቦትኡ ክሕዝ ክኽእል ኣለዎ ልቢ ደቂ ሰባት በዚ ናይ ክብሪ ንጉስ እዚ ክምላእ ክኽእል ኣለዎ እሱ ጣጢሕዎ ደስ ኢልዎ ኣብ ማእከል መቕደሱ ክነብር ክኽእል ኣለዎ ስለምንታይ እግዚኣብሔር ኣብ ማሕበሩ ክነብር እዩ ዝደሊ ብፅሒሉ ክኸይድ ኣይደልን እዩ እምበኣር ርእስኹም ኣልዕሉ ዝብል ጽዋዓ ማሕበር ካብ ትዕቢትን ኃጢአትን ዓለማዊ መንፈስን ክትለዓል ከም ዘለዋ እዩ ዝነግረና ዘሎ ርእስኹም ኣልዕሉ ዝብል ጻውዒት ማሕበር ኣምላኽ ካብቲ ዘለዋ ነገራት ተላዒላ ናበይ ክትኣቱ ናብቲ እግዚኣብሔር ዘዳለወላ ክብሪ ክትኣቱ እዩ ዝደልየና ዘሎ ጎይታ ብፍላይ ድማ ረአይዎ እንድሕር ደኣ ክርስቶስ ብሓቂ ግቡእ ቦትኡ እንድሕር ደኣ ሒዙ ነገራት ኩሉ ክልወጥ ናይ ግድነት እዩ
لومي بزح جزء لوطي بزربان ندليو لوطي بأخيبان ندليو لوطي ببزح نجارات ندلينا خم دك سبات جن قالوا لهم خمس مهرنا زلوا ناي بحق لوطي ناي بحق فوسي ناي بحق ملوات ناي بحق نايجزي أبير نجار من قص قاس كمت تداهينو إذا ناي كبر نجوس زي بطو يأتو بطو يركب لومي بطو زي ركبنا يو تداهلنا بطو زي همنا يو تداهلنا ناتنا نجرت راي كنا ما ممكن نحرد عن تسعر لنا خينا نسو ندحردا أبيتو تعيمو ندحردا زي اللي خينو أما أكل محبرو ندحردا أتعطيحو زي نبرها اللي خينو لومي اتبوتاتي ناي كريستوس بوتا إمو نحنا نعو بوتا حديقنا ناتو بوتا انتاي نقبرو نحبو كل نجر أببوتو اقمت كل نجر أببوتو اقمت بتعمي صبق نجراتي أببوتو زي تقمت أنجر بزح صبق نجر أيمت سدي كل أببوتو يزغمت ملك علو ولا بزمدرزي كل ببوتو اللو أببوتو اقمت كلو انتاي يزغون ملك علو لازم هاي بحقي بيت خريستيان لما بريها ملك أحيزة خطوات انت دا أخوينها كريستوس قبو بوتو انتاي كبر كلالو كحز كخل علو نايزال ألم دكيتات الزبل حسب زل ألماو منقست أملح كم زل وقتها محبرتي زقلت زلو حسابي سلامتا إتا محبرتي مدراوي تاي كونتن أبز مدرزت راي تنبر زي كونسي انتاي دا زل ألماويت منقست أملح زتسكمت مخانا نقص كبر زعات ولو دقة كم كتكفت كم زلوا ناي جزيت راي زي كونس ناي زل ألم منقست وانتسكي ما خمس خونت جزياوي خم زي كونا أبز مدرزت راي ننبر أبز مدرزت راي قال لنا جرجرنا أن نحلف راي كوين خيسم معنا نحنا زل ألماوي عن مخانا ناي زل ألم منقست دما أبتام حبر كم زلوا إزون كرد عنا كخل اللوا سلزي إزي مزمور راي زي كونس نلبسب زقرب ملكوتاوي صوعة زلوا مخانو نردع نمحبر أملاخ زتاو هبت عويت مخانو كنردع نخل نعوت كريستوس زقلص منفساو نجر كم زلوا كنردع نخل نخبر እግዚአብሔር زقلص ملكوتاو مزمور مخانون كنستاو علي قبأنا ملختين متقلال مبرح محبر أملاخ اتناي نقص كبر خات تخلي سلز إذناي نقص كبر زن حداءاتيو لب سباتي غير نجارات كله ناتغير إسخيت نلب سبز غير ملكوتاو صوع እግዚአብሔር لهم يقرب الله نمحبرو እግዚአብሔር تايقبر الله يصوع الله قبو بوتاي حابوني يبلا الله እግዚአብሔር أنا نقص كبري أمو تقبو بوتاي حابوني أنا دما بتمنت أنسخاتكم ذهابكم أنا دما تبرختنا بخاتكم كم تسعي بلا الله أتي عوض كريستوس نسوء ناتا لما عمدكم أبز مدرز كدوم أنتي سلازي بزد ما እግዚአብሔር نفس وكفنا تايقبرنا الله يصوع عنا الله بار كريستوس كاموس مستنسأ بخبرين عب سماين تاي جبره عرجة دقيت السماي تخفته نجوس كبري أتوه نجارات كلهم تاي كوينيو تودي እግዚአብሔር يمسك سلازن إحنا دمّا ناتي እግዚአብሔር زدال ولنا ناي كبر بوتا منتي كناتوس دقيتات እግዚአብሔር تاي نجبره نخفته له مو تناي نجوس كبرن تاي جبر يأتو بدحري محبرو بريها كل نجارات هذا ما زن أبارق ناي كريستوس هيوت حيزاخت كيد إله إذا نجبر እግዚአብሔር نفس وكفنا صقو يبزحلنا እግዚአብሔር يبارككم حصير ጸሎት በዛ ሐሳብ ዝንታ እንገብርና ክንጽልይና ሃሌሉያ ቅዱስን ዘልዓለማውን ዝኾንካ እግዚአብሔር አቦናን አምላኽናን በዚ ሰዓት እዚ ድማ ካብ ዝህያው ቃልካ ዝተላዕለ ንጽልለና ብቅድሚኻ ድማ ንቀርባለና አቦ ንስኻ ግቡእ ቦታኻ ክትሕዝ አታናይ ክብሪ ንጉስ ናብ ማሕበርካ ክትኣትሞ ማሕበርካ بزدنق لو تختلوت እግዚአብሔር ጎይታይን አምላኻይን ከምቲ ክርስቶስ ኣብዚ ምድሪ እዚ ኣብዚ ኣተወ ኩሉ ፈውስን በረኸትን ዘምጽእ ዝነበረ ንብዙሓት ድማ ናብ መንግስትኻ ዝጽውዕ ዝነበረ ማሕበርካ ድማ ንብዙሓት ናብ መንግስትኻ ክትጽውዕ ሞ እቲ ክብሪ ተሰኪማ ድማ ንዓኻ ድማ መሊሳ ክብሪ ክትመልስ ምእንቲ ክትክእልሲ እግዚአብሔር እንሆ ትኽንከፍቶ ዝግባአና ክንከፍት እቲ ንዓኻ ዘይሓዛእናዮ ቦታ ድማ ንዓኻ ክንህበካ ምእንቲ ክንክእልሲ ሎሚ ደጌታትና ክንከፍት ክትረድኣና እጽልለኹ ንሕና በዓልና ዝሓዝናዮ نعها تحز أزبله جناحه ناتنا غيرنا زوسرنا يخلو እግዚአብሔር አቦን حدك اتنات كابوت هذا ما እግዚአብሔር አቦን السخا بين خطراي كتبحتو نصللنا ጎይታይን አምላኸይን ንነፍስ ወከፍ እግዚአብሔር አቦ مستوعلن ጥበብን ክትህብ ንማሕበርካ ድማ በዝትን ሰዓይ ዝክትበጽሕ ማሕበርካ ክትበርህን ክትደምቕን እትናይ ንጉስ ክብሪ ክትኣቱ ግቡእ ቦታኻ ክትሕዝ እግዚአብሔር አቦ በመንፈስ ቅዱስካ مستوعلن ጥበብን ክትበና እጽልለኹ ጎይታይን አምላኸይን እዚ ኸይንገብር ዝበኣሰናን ዝዋጋኣናን ዘበለ ኩሉ ኣብ ስጋ
ዝተደረተ ህይወት ናብራ ኣብዚ ምድሪ ዝተደረተ ህይወት ናብራ ጥራይ ክንነብር ዝገብረና ኩሉ ብጎይታ ብኢየሱስ ክርስቶስም ሎሚ ካብ ማሕበርካ እግዚአብሔር ተቐንጢጡ ክልዓል ብሽም ኢየሱስ ክርስቶስ እጽልለኹ ሓይልኻ እግዚአብሔር ክግለጽ በኢየሱስም እጽልለኹ ሰማያ ዝተኸፍተላ ክኸውን እጽልለኹ ብሽም ኢየሱስ ክርስቶስ ኣብ ሰባት ሓዲሩ ይኹን ብናይ ሰባት ኣመራርሓ ይኹን ብናይ ሰባት ነገራት ይኹን ኣጋንንታዊ ኣሰራርሓ ይኹን በኢየሱስ ክርስቶስም ሎሚ ይግልብጥ ኣለኹ ካብ ማሕበርካ ዝተገልበጠ ይኹን ናይ ንጉስ ግብሪ እቶ ግቡእ ቦታኻ ድማ ሓዝ ንስኻ ግቡእ ቦታኻ ተሒስካ ለውጥ ህይወት ኣለሞ ጎይታ እዚ ነገር ዝንደልዮ ንብለካ ኣለና ነፍስ ወከፍና ተሰማሚዕና ንጽልለና ንደልለና እሞ እዚ ነገር እዚ ድማ ኣብ ማሕበርካ ክትተክል ብሽም ወድኻ ኢየሱስ ክርስቶስ ንጽልለና ክብሪ ኣምልኾ ስግደት ተኣዛዝነት ነቲ ዓብ ስምካ ይኹን ኣሜን እግዚአብሔር ይባርኽኩም ردي مرقم حديقنا سلدقنا نبصلت نملس حوارا باولوس أبتي أموداتا زمن كفوء زمن كم زمت ساعتن كيرنا له سلزي نتا أمونغونان أمونغو دقنان تفتيلو زولو ناي عدمي قاك نخن ردهم كيكالنا أزانان دقل بنان كيفنا نخن سمعهم انتي سلقزاء رسنا مخلو نسألي بسن كأب كل كرنعات هوات زقات أمم تغطي وطري فرهي مش قرار كاب زي دي واحد قنيا والسانيتات تدحينهم قرعون تعين نرحوق زعلمي هوات نخمرحو نسألي لهم كابتي قبل عليم منسيات تفنيو زلو منفس ناي رخصت عبدانن قبرة سدماونتن كالن نخعقبو نتحقنيا مقد أملاخ كيرخبو بعرفتي نخملالسو نتي أبزع عالم زيقا زقزق زلو كفوء منفس بنتصورة لليوم كام مربوبو حرقينهم نتتصبق بمدلاي هيوتهم أبتحت منفس قدسن كال أملاخن نخاقزو نتسألي اللهم كاب تعبيتن تمكحتن ريحيقهم نقزاء رسوم تحت بمبال نقز عبيتي كفرون كخبرون نتسألي اللهم دقاقمنا نتسألي اللهم